يومين وتردين تداومين كمواطنة عراقية. خسي، انا كويتيه وغصبا عليك. لك سكري حلقك، لا والله هسه لسانك اقصه الك قص. هاي الاوامر من سيد الغائب صدام حسين. لا لا لا، احنا ما عندنا ساده. سيدك انت صدام حسين، سيدك انت بس. احنا عندنا بس واحد واسمه بابا جابر. صدام حسين سيدك انت بس، بس انت تفهم. احنا عندنا بابا جابر. كبي، ما تعرفين صدام حسين ياهو؟ هاي قائد الامة العربية. يا نزلي، تعال قدام، تعال جباري، تعال خذها. يلا ولك. هويتك. سيدي، لزمنا اللواء نزار.